وصحبه ومن والاه من بعد. فنواصل درسنا إن شاء الله في شرح المقدمة الأجرمية. وصلنا عند أو وقفنا في باب المنصوبات. نستمر في درسنا إن شاء الله إن استطعنا نكملها اليوم، وإن لم نستطع فلا يكلف الله نفسا إلا وسعها. باب منصوبات الأسماء مرفوعات الأسماء على إن سلفنا وهنا من إضافة الصفة للموصوف نلالن. باب الأسماء المنصوبات عندما لفنا لازم مرفوع ملو مفرد منصوب ملو لما لا يعقل وصف سلهنا بالفنا بتاء مجمع في وصف ما لا يعقل قياسي نبلنا لمنصوبنا مرفوع جمعنا عمدا مرفوعاتنا ናቸው ብለናል። مرفوعاتችን ጨረስ። ይሄ ፈضላ ይባላል መንሱባት በሱኛ መጨረሻ ላይ መخفوضات الاسماء ይመጣል። المنصوبات 15 ይላል በሱ አቆጣጠር منصوبات الاسماء 15 ናቸው ይላል። ሊጨምሩ ይችላሉ። صاحب الاجرميه የሚነግረን 15 መንሱባቶች አሉ፣ 7 مرفوعاتዎች አሉ ብሎናል። በሌላው ሰው አቆጣጠር ከ7 ሊበልጥ ይችላል مرفوعات። كذلك منصوباتም ሊበልጥ ይችላል ከ15። ምክንያቱም አንዳንድ ኢጅማል አድርጎ የሚቆጥረው አለ፣ ሌላው ተፍሲል ሲያደርገው ወደ 20 ምናምን ሊሆን ይችላል። የመጀመሪያው وهي المفعول به مفعول به የሚባላል እሱ من المنصوبات ነው። በሱ የጀመረው እንግዲህ አንዳንድ ጊዜ مفعول به ምን ይሆናል ብለናል። مرفوعም ሊሆን ይችላል። በፋይል ጋር التباس የሚገኘው بسبب المفعول به ስለሆነ እሱ መጀመሪያ ያደረገው እሱ ነው ይላሉ። ስለዚህ ضربت زيدا ብትል ይሄ ዘይደን مفعول به ይባላል። ضرب ያረፈበት ስለሆነ منصوب ነው እሱ። ሁለተኛ والمصدر ሁለተኛ منصوب على الاجمال ላምጥቶ በኋላ በተፍሲል ባበን ያመጣልናል مرفوعات ላይ እንዳሳለፈ። ሁለተኛው منصوب مصدر ነው። مصدر በማለት የተፈለገው مفعولا مطلق ማለት ነው። وفعሉ ጋር የመጣ مصدر አለዛ مصدر ሁሉ منصوب ነው ማለት አይደለም። ይሄ مصدر مرفوع ሊሆን ይችላል፣ مبتدا ሆኖ ባገብታበት ሊጀረር ይችላል። وانت ስሙ ላይ እንዳሳለፈ ማለት የፈለጉት ሰውየው مفعولا مطلق ነው የፈለጉት። ضربت ضربا ብትል ይሄ ضربا ያለው مفعول مطلق ተብሎ ይነሰባል ማለት ነው። رحمك الله። ስለዚህ መስደር የሚለውን በዚህ እንረዳለን። مفعولا مطلق ብለን እንረዳዋለን። ሶስተኛ وظرف الزمان ظرف الزمان የሚባል አለ። እሱ የዘመን ዕቃ ማለት ነው። مفعول فيه ይባላል። مفعول فيه ሲባል ظرف المكانም ظرف الزمانም ይገባሉ ሁሉ። ግን እዛውን ራሱን ችሎ ሁለቱንም በየራሳቸው እየቆጠረ صمت اليوم ብትል ይሄ اليوم ያለው ظرف الزمان ይባላል። لأن صومك وقع فيه ቀኑ ውስጥ ስለተገኘ صمت اليوم። وظرف المكان ظرف المكان ነው አለ ደግሞ ظرف المكان ማለት ደግሞ የቦታ ዕቃ ظرف المكان ማለት ስለዚህ ظرف المكان جلست امام الكعبة ብትል ይሄ امام ያለው ظرف المكان ተብሎ መንሱብ ይሆናል ነው የሚለው። والحال حال የሚባልም ነገር መንሱብ ነው። من منصوبات الاسماء ነው። جاء زيد راكبا ብትል ለምሳሌ جاء زيد راكبا حال ይባላል። ባበን ያመጣል። والتمييز تمييز ነው አሉ። تمييز ለሁለት ይከፈላል እንግዲህ تمييز النسب وتمييز الذوات። ስለዚህ وفجرنا الارض عيونا الى الله سبحانه وتعالى فجرنا الارض ያለው فعلنا فاعل مفعول به ነው። عيونا تمييز ሆኖ ይነሰባል ይላል። والمستثنى مستثنى في بعض حالاته እንላለን ባይሆን مستثنى ሁሉ منصوب አይሆንም ያለው المستثنى في بعض حالاته إذا كان الكلام تاما موجبا يجب نصبه قام القوم إلا زيدا ይሄ ዘይደን مستثنى ይባላል።
كلام قام القوم يالو تامم ነው ሙጀብም ነው كما يجي في التفصيل في بعض حالاته منصوب هنا على ذا في بعض حالاته الاخرى على حسب العوامل ሊሆን ስለሚችል واسم لا የላ ስም ነው አለ ደግሞ ላ የምትባል የኢነን ስራ የምትሰራለች لا النافية للجنس لا إله إلا الله لا إله إلا الله لا يالتشو لا مالتنا يسوى سموع منصبنا لا صاحب علم ممكوت بالتله صاحب يالو بدي مضاف كهنا شبيه بالمضاف كهنا ياو منصبنا ميهنا ما عدا ذلك مبني على الفتح أي والمنادى منادم كذلك من المنصوبات نو يالنا ومتتراو نجر خاصة إذا كان مضافا أو شبيها بالمضاف يا طالعا جبلا أقبل يا رسول الله ستة صلى الله عليه وسلم فلذة منادى من المنصوبات ليلوچنا مفرد العالم ان نكرة مقصودة الناس دغمو مبني على ما يرفع به هنا متى الباب وخبر كان وأخواتها أسألفنا استطرادا اسم كان من المرفوعات سنقدر خبرنا كان الله غفورا إيه غفورا يالون مالتاችን ነው رحيم واسم إن وأخواتها إن الله غفور رحيم إن الله من هنا لإن سمع إن الله غفور رحيم إن الله سميع عليم الذي يئننا يئن أخوات سموج من المنصوبات ናቸው ይላል መቅጠር ትችላለህ እንግዲህ 15 እያለ والمفعول من أجله مفعول من أجله የሚባል ማለት እሱም منصوب ነው የሚለው من المنصوبات مفعول له مفعول من أجله ይባላል እዚህ مفعول من أجله ይላል مفعول من أجله ይባላል مفعول لأجله ይባላል ስለዚህ المصدر المعلل بلوم የሚጠሩት አሉ المصدر الذي جاء به للتعليل ምክንያት ሆኖ የሚገኝ መስደር ማለት ነው قاعدውን ወይ ህጉን ሲናገሩ الحريري وغالب الاحوال ان تراه جواب لم فعلت ما تهواه بتطيق ይሄ مفعول لاجله ተብሎ የሚነሰበው ነገር ለምን ሰራው ብትባል ምክንያት አድርገህ ልታቀርበው ከቻልክ ምን ይባላል مفعول لاجله ይባላል فعل يتسرع لسو تبلو زرتك ابتغاء معروفك بتل زرتك زيركه مالته ابتغاء معروفك إحسانهن فلق لمن زيركن بله من لتل تجلاله لابتغاء معروفك لتل سلامتك مفعول من أجل والمفعول معه مفعول معهم من دزهم من المنصوبات نو سراو عبرو ሲሰራ አብሮ ያለ የሆነ የተገኘ ማለት ነው ለሱ ተብሎም ሳይሆን እሱ ላይም ፍዕሉ ያርፍም መፍዑል ሙጥለቅ ሐደስም አይደለም ግን መፍዑሉ አብሮ ተሰራ جاء الامير والجيش استوى الماء والخشبة ይሄ መፍዑል معه ተብሎ ይነሰባል ይላል የመጨረሻው እዛም ላይ መጨረሻ እንዳደረግነው መርፉዓቶች ላይ والتابع للمنصوب لمنصوب ተከታይ የሆነም ስም መንሱብ ይሆናል አብሮ وهو أربعة أشياء أسالفنا አራት ናቸው ተዋቢዎች النعت وقد مضى والعطف كذلك مضى نعت እንግዲህ ሰበቢ ሐቂቂ ያለ ብለናል عطفም ነሰቂ በያኒ ያለ ብለናል توكيد كذلك لفظي معناوي ያለ ብለናል والبدل بدلም أربعة أشياء ብሎ መትን ላይ ነግሮናል እነዚህ አራቶቹ مرفوعን ከተከተሉ እንደሚረፈዑ ሁሉ መንሱብን ካስከተልናቸው ደግሞ ምን እናረጋቸዋለን እንነስባቸዋለን استطرادን አልፏል እዛ ላይ ያሸበ رأيت زيدا العاقلة رأيت زيدا وعمرا عطف أتى الرغيف ثلثه بدل مبال رأيت زيدا نفسه ورأيت القوم كلهم يتوكيد مثال ስለዚህ ዛላ استطرادን ተላለፈ አምثላ ذكرልኝ አንልም ማለት ነው አሁን ይሄ ኢጅማል ይባላል
يريد أن يفصل هذه المنصوبات على حسب اللف والنشر المرتب بإجمال أسلفه እንደገና በምን ያመጣ ነው በተፍሲል ይሄ طريقة ምንድነው ብለናል المتأخرين ስለዚህ ይሄንን እዛኛው ላይ ሙዕረባት ላይ በተፍሲል አሳልፈው በኢጅማል አምጥተዋል ብለናል ሁለቱንም طريقዎች ሱሉክ አድርገዋል መፍዋት ላይና መንሱባት ላይ ደግሞ በኢጅማል አምጥተው ሲያበቃ እንደገና ነው ተፍሲል ያደረጉት طيب باب المفعول به لا لمجمرياው እሱ ስለሆነ ስለ مفعول به المفعول به معناه لغة من وقع عليه الفعل حسيا كان الفعل أو معنويا نحو ضربت زيدا حسي نوعه وتعلمت المسألة فإن الضرب حسي والتعلم معنوي وفي اصطلاح النحاة بلغايه سيهون ما وقع عليه الفعل لا اللغة مفعول به كتب عرفوا كتبنا لغة واصطلاحا عند اصطلاح النحاة وهو الاسم المنصوب سمنه على منصوبنا على مرفوع يهونم فعل وحرف اللي هنا يتكلم معناته مفعول الذي يقع بلو ምንድነው የሚለው عليه الفعل ነው به الفعل ነው عليه الفعل به الفعل طيب ስለዚህ ሁሉም ያስሄዳል يقع عليه الفعل يقع به الفعل ይሆናል فعሉ ሐደሱ የሚከሰትበት የሚንጠለጠልበት ነገር ቅድም እንደሰማችሁት ሂስይ ሊሆን ይችላል فعሉ የሚታይ ማለት ነው ሰውየው ሲመታ ይታያል ደርቡ فعሉ ደግሞ ማዕናዊም ቢሆን ተዓለምቱ او علمت المسألة አልክ ይሄ علمህ ማዕናዊ ነገር ነው ሁለቱም ቢሆን مفعول به ይባላል مسألة مثال ሲያመጣ نحو قولك ضربت زيدا ይሄ ضربت فعلنا فاعل ይባላል زيدا ምን እንለዋለን ይያልን ነው مفعول به منصوب علامة نصبه فتاة ظاهرة لأن الضرب وقع عليه أو تعلق به وركبت الفرس نان يعقل مليون يشلال مفعول به ما لا يعقل مليون يشلال لمالت ነው ይሄን ያመጣው ركبت الفرس الركوب وقع على الفرس ስለዚህ مفعول به ማለት حدንም ነገረን ስም ነው መንሱብ ነው يقع به الفعل ብሎናል ይሄ مفعول به ይባላል وهو على قسمين لك እንደ ፋይልና እንደ ናኢብ الفاعل مفعول به ለሁለት ይከፈላል ይላል ظاهر ومضمر فالظاهر ما تقدم ذكره الظاهر ما تقدم ذكره ضربت زيدا اسما ظاهر ركبت الفرس اسما ظاهر مفعول به هنا سيابقى اسما ظاهر والمضمر اسمان مضمر ደግሞ ራሱን ችሎ مفعول به ሲሆን ضمير يا شباب ለሁለት ይከፈላል ሁለቱም ሁሉ እንግዲህ ደግሞ ቁጥራቸውን ወደፊት ያመጣልን متصل ومنفصل متصل አለ منفصل አለ ይላል እንግዲህ منفصل متصل ማለት ሊጀመርበት የማይችል ከኢላ በኋላ በእختيار غير ضروره شعريه የማይገኝ متصل እንለዋለን ሊጀመርበት ከተቻለ ከኢላ በኋላ اختيارا ሊመጣ ከቻለ ደግሞ ضمير ምን ይባላል منفصل ይባላል طيب فالمتصل 12 متصل ራሱን ችሎ ልክ እዛ ፋይልና ናኢብ الفاعل ላይ እንዳሳለፍ ነው የሚለየው ምን በመሆን ነው ያ ضمير الرفع ነው ይሄ ضمير النصب በዚህ ይለይ በቁጥርና متصل በመሆን አንድ ናቸው ለሙተከሊም ሁለት አለ ለሙኻጠብ አምስት ለጋኢብ አምስት وهي متصلዎችን ሲያመጣል ضربني ለሙተከሊም ላንድ መታኝ ለማለት ሴትም ሆነች ወልድ وضربنا للمتكلم الذي معه غيره او المعظم نفسه ቺኒ ስትል ያኢቱ ምን ትባላለይ مفعول به ትባልና ضمير متصل في محل نصب مبني على السكون እንላታለን ضربني ያለችው ና ያለው ደግሞ كذلك ضمير متصل ሆኖ منصوب في محل النصب ነው የምንለው
እንግዲህ ضمير يا شباب قاعده كليه مرفوع ነው ካለ አንድ ضمير ወይ መጅሩር ነው ከተባለ ወይ መንሱብ ነው ከተባለ መሐለን ነው ምንለው مبني ስለሆነ لا يظهر فيه الاعراب ضمائر كلها ምንድናት مبنيه طيب ሁለት وضربك للمخاطب ይሄ ካፉ ضمير النصب ሆኖ متصل ነው ያለን وضربك للمخاطبة وضربكما للمخاطبين أو المخاطبتين عندنا من فسر المقدر وضربكم للمخاطبين وضربكن للمخاطبات كافيتنا تنقدي ليلو مرادون يابرارال بلنا ይሄ አምስቱ ደግሞ ለሙኻጠብ እንላለን وضربه للغائب المفرد لمذكر لغائب لان ضربه ስለዚህ አሁን ይሄ مرفوع ነው እንዳን هو መባሉን አይተን ማለት ነው ምክንያቱም ضمير ስለሆነ محل هو الهاء ضمير للمفرد المذكر الغائب في محل النصب مفعول به مبني على الضم ነው ምን مرفوع እንዳይመስለም ማለት ነው ضماውን አይተን طيب وكذلك تقول فيما بعده ይሄ للغائب وضربها للغائبة لرقصية لاندث وضربهما للغائبين أو الغائبتين ضربهما وضربهم للغائبين وضربهن للغائبات ስለዚህ አስራ መላል እነዚህ በሙሉ مفعول به ይባላሉ مفعول به ሆነው ሲያበቃ ضمائሮች ናቸው ضمائر النصب طيب ومتصل والمنفصل 12 ضمير النصب هنا منفصل እንግዲህ منفصلون يا شباب تعريفን ተናግረናል ለሙتصل متصل ማለት ልትጀምርበት የማይቻል ከኢላ በኋላ اختيارን የማይመጣ متصل ማለት منفصل ይጀመርበታልም ከኢላ በኋላም باختيار ይመጣል منفصل የሚባል نحو قولك إياي አልክ እንግዲህ አንተና አንቱማ ላይ ያልነው እዚህ ምን እንላለን ኢያየ ቢሩመቲሃ ናት ዶሚርነቷ ወይስ ኢያ ብቻ ናት ከዛ ከኢያ በኋላ ያለው حرف መቅሱዱን የሚያብራራ ነው እዚህ ኺላፉ ይመጣል አላ ኩል ኢያየ ለሙተከልም ብቻው ወንድም ቢሆን ሴት ዶሚራል ምንድነው የሚባለው ይሄ ነስብ ሆኖ منفصل وإيانا لمتكلم أبروت لالنا ويم للمعزم نفسه وإياك للمخاطب وإياك للمخاطبة وإياكما للمخاطبين والمخاطبتين وإياكم للمخاطبين وإياكن للمخاطبات سبات هنا ولت لمتكلم أمس لمخاطب وإياه للغائب وإياها للغائبة وإياهما للغائبين والغائبتين وإياهم للغائبين وإياهن للغائبات ስለዚህ غائب ደግሞ አምስት አገኘን እነዚህ 12ቱ ضمير النصب ሆነው منفصل ይባላሉ مفعول به على ውስጥ ما ضرب إلا إياه ልትል ትችላለህ ما ضرب إلا إياه وإلى آخره ምክንያቱም منفصل ከኢላ በኋላ اختيارا ይመጣል ብለን منفصل እንደገና مرفوع ከሆነ ደግሞ يبدأ به أنت قائم أنتما قائمان ይያል مبتدا ልናረገውም እንችላለን طيب ስለዚህ مفعول به ጨረስ مفعول به ማለት تعريفا وحكما ومثالا ጨርሰናል واقساما بل واقساما تعريفን ተናግረናል لغة باصطلاحንም እንደገና በኋላ ሁክሙ ምንድነው ይያልን ነው ስለማን እየተነጋገርን ነው ያሸባብ ስለመንሱባት እያወራን ስለሆነ ሁክሙ መንሱብ ነው አንዋው ዛሂር ይኖራል ሙድመር ይኖራል ብለናል ሙድመሩ ራሱ ሁለት አይነት አለ ከዛ ወደሚቀጥለው ወደ ሁለተኛው ስንገባ ባቡል መስደሪ ይላል መስደር የሚባለው ነገር እንግዲህ እስመል መስደር የሚባላል መስደር የሚባላል እሱ የሰርፍ ፈን ነው የፊዕሉን حرف አሟልቶ ከመጣ ቢጨምርም ችግር የለውም የፊዕሉን حرف አሟልቶ ከመጣ መስደር ይባላል ባጭሩ
ከፊዕሉ حروፎች መስደሩ ላይ ካልተቀነሰበት ضرب አልክ ضربا የፊዕሉን ሐርፍ አሟልቷል አላሟላም ضرب የሚለው አሟልቷል ምን እንለዋለን መስደር ታጎደለ ቢጨምር ችግር የለውም መስደር ይባላል ቢጨምር ከጎደለ ግን መስደር መባሉ ቀርቶ ወደ ሌላ ይሄዳል እስመል መስደር ይባላል ከለመ ከላመን ብትል ወይም ደግሞ አንበተ ነባተ والله انبتكم من الارض نباتا تناب አሊፊቱ አትቆጠርም ያሸባብ ለመስደር የመጣይ አሊፍ ስለሆነ ይሷል ጎሏል የፊዕሉ ሐቅ ፊዕሉ ስንት ነበር አንበተ ከም አራት ሐምዛ ላይ መጀመሪያው ላይ መስደሩ ላይ ወደቀች ኢምባተን ነበር የሚሆን ነባተን ሆነ ምን ይባል እስመል መስደር ይባላል ስለዚህ በሐደስ ላይ መርቶ የፊዕሉን ሐርፍ ካሟላ መስደር እንለዋለን በሐደስ ላይ መርቶ ከፊዕሉ ሐርፍ ከጎደለ እስመል መስደር ስለዚህ ቅድም መግቢያ ላይ እንዳልኩት መስደር በማለት የተፈለገው من المنصوبات من قطرው مفعول مطلق ነው ብለን አለዛ مصادر تجري فيه انواع الاعراب الثلاث مرفوع ሊሆን ይችላል منصوب مجرور የሚሆን منصوب ብቻ ነው የምንለው مفعول مطلق ሲሆን መስደሩ ሲያርፈው هو الاسم المنصوب اسم ነው አለ منصوب ነው አለ الذي يجيء ثالثا في تصريف الفعل غالبا ማለት ነው በእነሱ አነጋገር ፊዕሉን ስታሳርፈው ከማዲ ወደ ሙዳሪዕ ስትቀይረው ሶስተኛ ሆኖ የሚመጣ መስደር ይባላል መፍዑል ሙጥለቅ ማለታቸው ነው نحو مثال ሲያመጣ ضرب يضرب ضربا ይሄ ضربን ያለው ምንድን ይባላል መስደር ሁክሙ ምንድነው منصوب ነው ያልን ነው تعرفون ما يجي ثالثا بتصريف الفعل ብሎ بأقرب ወደ ሙብተዲዎች እንትን ቀረብ ባለ تعريف عرفው አለዛ መስደር تعريፉ በሌላ تعرفው طيب ይሄ ضربا مفعول مطلق ይባላል ሙጥለቅ ያልነው አሸባብ አልተቀየደም ሌሎቹ መፋዒሎች በሙሉ ታስታወሳችሁ በሐርፍ ቀይደናቸዋል መፍዑል ብለህ به እንላለን مفعول لاجله مفعول معه مفعول فيه وهكذا መስደር ላይ ስንመጣ ግን የለውም በሐርፍ አልቀየርነው لانه الحدث نفسه ስለዚህ مفعول مطلق የተባለው ምን ስለሆነ ነው በሐርፍ ስላልተቀየረ ስለዚህ ሐቂቃ من المفاعل مفعول የሚባለው እሱ ስለሆነ በመስደር የሚጀምሩ መንሱባትን ሲቆጥሩ መጀመሪያ ማንን ነው የሚያደርጉት መስደርን የሚያደርጓሉ ሐቂቃ مفعول የሚባለው እሱ ስለሆነ ወደ አቅሳሙ ሲመጣ وهو قسماني لفظي ومعنوي مفعول مطلق ለሁለት ይከፈላል አሉ لفظي አለ معنوي አለ እንግዲህ لفظي ስንል تلقائيا لفظي ሆኖ معنوي ነው የሚሆን واضح يا شباب لفظي ላይ لفظ ብቻ ብለን እንዳንረዳ መስደሩ لفظي ነው ከተባለ تلقائيا ምን ይሆናል አብሮ معناውም አብሮ ነው የሚሆን አይደል እንደምንረዳው ያኛው ግን ለፍዙ ይخالፋል معناው ይገጥማል طيب فإن وافق لفظه لفظ كتسمع ይላል لفظ فعله فهو لفظي نحو قتلته قتلا قال قتلته قتلا እንግዲህ አው አልፈለህ መፍዑል ቢሂን አሳልፈናል አሁን እንግዲህ ضمير النصب ሆኖ ምን መፍዑል ቢህ አገኘን ቀተልቱሁ ላይ ضمير النصب ሆኖ متصل قتلته ይሄ እስከላሙ ድረስ ፊዕል ነው ታው ፋዒል ነው ضمير المتكلم هاو ضمير الغائب هنا في محل النصب مفعول به قتلا مفعول مطلق قتلنا قتلا አንድ ነው ሐርፋቸው ለፍዛቸውም አንድ ነው ማዕናቸውም አንድ ነው ስለዚህ ለፍዝይ ከተባለ ትልቃየን ማዕናቸው ምን ይሆናል አንድ ይሆናል ብለናል ይሄ
لفظا ومعنى فعل لا تسمعوا أمثايا وإن وافق معنى فعله مصدر دقمه يفعل بتشاك تسمع دون لفظه لفظ ليلا هنا فهو معنوي بالال مثال نحو جلست قعودا هل جلس جيم لام سنو مادة قعودا نس قاف عين دال لفظ التقناني قل قعودا من دنو بلن من نعربه مفعول مطلق بلن نعربه ولا جلس واضح يا شباب لمن لفظاتቸው እንኳን ባይገናኝ ማዕናቸው አንድ ስለሆነ ይሄ እንግዲህ ጀለሰና ቃዓደ አንድ ነው በሚሉት ሰዎች ነው ቃዓደና ጀለሰ ማዕናቸው አንድ ነው በሚሉት ሰዎች ይለያያሉ በሚሉት ሰዎች አይሆንም طيب وقمت وقوفا قمت እዚህ ላይ እንግዲህ የላል ሰርፍ ትንሽ ያስቸግራል ብለናል قمت ላይ ያለው فعل كلمና لام الكلم ብቻ ናቸው عين الكلم የለም ቃማ አስሉ ምንድነው ዋውይ ነው ዋውይ ነው ያይ ነው ያሸበው ቃመ يقوم ዋውይ ነው ስለዚህ ቁምቱ ላይ አሁን ያለው ቃፍና ሚም ብቻ ነው አስለል ማዳው ቃፍ ዋው ሚም ነበር ስለዚህ ቃፍ ሚም መካከላቸው ዋው አለች ይያልን ነው ፊዕል እንግዲህ አስለል ቢናኡ ሱናኢ አይሆንም ሱላፊይ ነው የሚጀምረው ከዛ በላይ እስከ 6 ሊመጣ ይችላል እስከ 6 አጥቶ ይሄ ወቁፈን ያለው ደግሞ ዋው ቃፍ ፋ ነው ይቺ ዋዊቱ የምትመጣው ቁዑደን ላይ ወቁፈን ላይ ማዋል መስደርናት እሷን አንቆጥራትም ስለዚህ ማዳቸው ተለያይቷል ቃመና ወቁፈን ለፍዛቸው አይገናኙ ማዕናቸው ግን አንድ ስለሆነ ይሄ ወቁፈን ያለው ቁምቱ ላለው ምንድነው ይያልነው ነው መፍዑል ሙጥለቅ መስደር ተብሎ ይነሰባል ባይሆን ማዕናዊ እንለዋለን ይላል وما اشبه ذلك ይሄን የመሳሰለ ማምጣት ትችላለህ አንተም طيب ስለዚህ ذهبت ذهابا بتل مفعول مطلق لفظ እንለዋለን ذهبت مشيا بتل ደግሞ ሌላ ማዕና ይሆናል ማዕናዊ ይሆን እንደዛ ያረክ ተመስላለህ አለ ሁለተኛውን ጨርስ ባቡ ظرف الزمان وظرف المكان እነዚህ ደግሞ مفعول فيه የሚለው ስለሚያካትታቸው በአንድ ባብ ሊያመጣቸው ظرف الزمان ሲعرፉ هو اسم الزمان المنصوب بتقدير في ظرف الزمان የሚባለው የዘመን የጊዜ ስም ነው የሚነሰበው ደግሞ بتقدير معنى في لفظا ማለት ሳይሆን የሷን ማዕና ቀድረን የምንነስበው ስም ظرف الزمان ይባላል نحو اليوم ምልትላል ظرف ነው ይያልን ስለሆነ اليوم ያለውን ይመስል صمت اليوم بتل صمت فعل وفاعل اليوم ظرف زمان منصوب على الظرفية وعلامة نصبه من እንላለን فتحة ظاهرة في آخره والظرف متعلق بصمت لنل مفعول فيه ነው صمت اليوم والليلة اعتكفت الليلة بتل الليلة يلوم ظرف الزمان ነው ይላል وغدوة ጧት ወቅት ማለት ነው ይሄም ظرف الزمان وبكرة ተቀራራቢ ነው غدوة ጋር وسحرا سحر እንግዲህ منون የሚሆንበት አለ منون የማይሆንበት አለ منصرف ما لا ينصرف አሁን ነኪራ ያረግ وغدا لليوم الذي اليوم ከዛሬ ጥሎ የሚመጣው ቀን غدን ይባላል وعتمة ማታ ወቅት ማለት ነው وصباحا ጧት ወቅት ومساء وابدا وامدا አንድ ናቸው አመደን አበደን ቁርአንም ላይ አለ አብዛኛው የተዘከረው አበደን ነው بالباء አመደንም አለ يوم تجد كل نفس ما عملت من خير محضرة ምንድነው የሚለው ዛሬ تود لو أن بينها وبينه أمدا بعيدا ዛላይ በሚም ነው አበደንም አመደንም አንድ ነው وحينا وما أشبه ذلك ነዛውን ያልናቸው በሙሉ
من يبالالو أسماء أو ظروف الزمان ስለዚህ የሚነሰቡት بتقدير معنى في ظرف الزمان እንለዋለን አለ طيب وظرف المكان ظرف المكان የሚባለው ደግሞ አለ هو اسم المكان المنصوب بتقديره እንግዲህ ማናቸው ያኛው ለዘመን ይሄ ለመከን በመሆን ብቻ ነው የሚለያዩ ስም በመሆን ይገናኛሉ منصوب بتقديره በመሆን ይገናኛሉ የተለያዩት ያኛው ጊዜ ነው ይሄኛው ቦታ ነው ያኛው ظرف الزمان ነው ይሄኛው ظرف المكان نحو امام جلست امامك وخلف صليت خلف المقام بالتلمسه وقدام جلست قدامك ووراء وفوق فوق البيت وتحت تحت الميزاب وعند ومع وإزاء وحذاء وتلقاء إزاء حذاء تلقاء سوستو معناتشو عندنا إلى وهنا وثم هنا للمكان القريب هنا ثلاث هنا وثم للبعيد وتورك هنا مكان من ثلاثة ثم أو هناك هنا عليك أفتاس قباله وإلى منك هنالك نزل بمولو دقمو وما أشبه ذلك نزل يمساسل بمولو من البالال ظرف المكان حكم من دنو بلنال منصوب سنصب بتقدير معنى في جلست أمامك مالت مفعول به تبلو هذا لم يتنصبه مفعول فيه تبلو نو في اللفي تهلو بوتالاي تقمتشالله ني مالت ስለዚህ ያ ቦታው ላንተ ምን ሆኗል ظرف ሆኗል ይዟል ማለት ነው طيب ቀጥሎ الحال ነው معلش يا شباب كتابዋ ትንሽ እንድታልቅ ሸርፍ ትቻለሁኝ الحال حال ማለት በሉጋ እንግዲህ حال ማለት ይታወቃል ሁሉም حال ማለት ምን ማለት ነው የሰውየው ሁኔታ ወይ ማንኛው ነገር ሁኔታ حال ይባላል በዚህ ከሆነ በእስጢላሃቸው ያርፍልናል طيب ما عليه الانسان من خير او شر ነው የሚሉት حال ማለት ሰው ሊሆን ይችላል በሃይምም ሌላም ነገር ልትሆን ትችላለች ያለችበት ጸባዋ እሱ حال ይባላል من حيث التأنيث والتذكير حال እንግዲህ መተአነሱ ነው افصح ነው የሚሉት على كل الاحوال حال باصطلاح سيعرف الحال هو الاسم المنصوب سمناه على حكم سنقره منصوبنا عليه المفسر لمن بهم من الهيئات يابراران የሚያብራራው ግን ዛትን ሳይሆን هيئة ማለት ሁኔታ مثال ሲያመጣ نحو جاء زيد راكبا ولقيت عبد الله راكبا واضح يا شباب جاء زيد زيد متى زيد توقع المعرفة نو بلنا لأنه لا يفسر الذوات إنما يفسر الهيئات زيد متى ستل تأوقها زيد عالم نو بلنا معارف وجنا أسالفنا يا شباب زيد معرفة ولتنيا درجة نيزال من درجة المعارف كضمير قتلو نو بلنا ስለዚህ ማዕናው ግልጽ ነው ጃአ ዘይድ ማለት ዛት ዘይድ መሆኑ አልተመሳሰለብን ግን በምን አይነት ሁኔታ ነው የመጣው ሲመጣ በእግሩ ነው ጋልቧል ሁኔታው አልተብራራልህ ያን የመጣበትን ሁኔታ ለማብራራት ምን የሚለውን አመጣ راكبا ይሄ ሙፈሲር لمن بهم من الهيئات كيفيه ማለት ነው هيئات ማለት باختصار طيب ስለዚህ አሁን جاء زيد راكبا اصل حال من الفاعل صاحب الحال ማን ነው راكبا زيد ማለት ነው يراكبا صاحب الحال ولقيت عبد الله راكبا ይሄ محتمل عبد الله አገኘሁት አልኩ راكبا ያለው يحتمل ان يكون حالا من التاء وهو الفاعل
أو أن يكون حالا من المفعول به وهو عبد الله رأيت زيد لقيت زيدا راكبا إني قالبي أغنيهوت እሱን ማለት ይቻላል ሊሆን ይችላል صاحب الحال ላይ محتمل ነው ወይ እሱ ጋልቦ ነው እኔ ያገኘሁት واضح يا شباب محتمل ነው صاحب الحال فاعلም ሊሆን ይችላል مفعول به راكبين للس لقيت عبد الله راكبين لقيت عبد الله راكبين ايه ለሁሉም ሙሰና አይደል راكبين የሚለው እሱም እኔም የጋለብን ስንሆን ማለት ነው طيب وما اشبه ذلك ይሄን የመሳሰለ ማለት ትችላለህ ነው የሚለው ስለዚህ حالን ጨረስን በዚህ وجنا احكامዎች አሉት ولا يكون الحال الا نكره من احكام الحال نكره እንጂ አይሆንም حال معرفه ሆኖ አይመጣም ምክንያቱም قدم تعريف ላይ ተናግረናል المفسر لمن بهم من الهيئات سلال هيئاتን ማብራራት በነኪራ ይቻላል هيئاتን كيفيان ማብራራት በነኪራ እየተቻለ ወደ ማዕሪፋ መሄድ እስራፍ ይሆናል ይላል ስለዚህ حال የሚሆነው ነኪራ እንጂ አይሆንም ይላል ولا يكون الا بعد تمام الكلام حال ደግሞ كلام ከሞላ በኋላ እንጂ አይሆንም ማለት ለፊል እንደ ፋይሉ አይሆንም ለሙብተዳ እንደ خبሩ احد ركن الكلام ሊሆን አይችል ዑምዳ ሆኖ አይመጣም ማለት ነው ያሸበ ፋይል ሆኖ ወይ خبر ሆኖ ሊመጣ አይችል ግልጽ ነው ያሸበ እንጂ አለዛ حال መምጣት حال ካልመጣ كلام ላይ ሞላ ይችላል ያሸበ حال መምጣቱ ግድ ሊል ይችላል ቁርአንም ላይ ብዙ አምثላዎች ይጠቅሳሉ حال ካልመጣ وما خلقنا السماوات والارض وما بينهما الا الله سبحانه وتعالى لاعبين ያለው حال ነው ምንለው እኛ ምናረው لاعبين ይለለ ስለዚህ لاعبين ካልመጣ ማዕናው ጥሩ ነው ጥሩ አይደለም وما خلقنا السماوات والارض وما بينهما الله ካልخلቃቸው ማን ነው የخلቃቸው ታዲያ ወደ ሌላ ያደርሳል ይሄ حال ካልመጣ يتوقف عليه الكلام يتفلقوا ግን وما خلقنا السماوات والارض ያለው كلامه ركن ሞልቷል فعل መጥቷል فاعل መጥቷል مفعول به መጥቷል ስለዚህ حال ምን አልሆነም احد ركن الكلام አልሆነም ይህን አይሆንም ማለት ነው የተፈለገው አለዛ دائما እሱ ምን ፈድላ ነው የሚሆነው ማለት አይደለም ولا تمشي في الارض الا الله سبحانه وتعالى بيت لنهر ነው ولا تمشي في الارض ብሎ ምንድነው የሚለው መራሐን የግድ ነው መምጣት አለበት ሙስተክቢር ሆና አትሄድ ነው እንጂ በመሬት ላይ አትሄድ ማለት አይደለም የተፈለገው ስለዚህ حال الا بعد تمام الكلام ነው የሚመጣው ማለት ትርጉሙ ለፊዕል እንደ ፋዒሉ ለሙብተዳ እንደ خبሩ ሆኖ አይመጣም ዑምዳ አይሆንም ነው እንጂ አለዛ ማዕናው حال ካልመጣ ላይ ሞላ ይችላል ይላሉ በዚህ እንረዳዋለን الا بعد تمام الكلام ولا يكون صاحبها ይሄው حال እንግዲህ መታነሱ ነው አፍሰሁ ያልን ነው صاحبها ضميرun ያን الا معرفه صاحب الحال ደግሞ ምን መሆን አለበት صاحب الحال ነኪራ መሆን ያለበት واضح يا شباب ምንድነው የሚሆነው معرفه ለምን ቢባል لانه محكوم عليه محكوم عليه جاء زيد راكبا مالك قال وليالك እየፈረድክ ነው አንተ ፍርድ እየሰጠህ ነው محكوم عليه ደግሞ ምን መሆን አለበት መታወቅ አለበት طيب የሚያበቁ አሉ صاحب الحال ነኪራ ሆኖ መምጣቱን የሚያበቁ ሙሰውጋቶች አሉ ደግሞ ጠለቅ ይያልን ስንገባ እናያቸዋለን እነሱን طيب خلفيያ ያለው ሸርሁ እጁ ላይ ስላለ እጁ ሸርሁን ማየት ይቻላል ስለዚህ صاحب الحال ነኪራ ሆኖ የሚመጣባቸው መሳኢሎች አሉ باب التمييز ይላል ቀጥሎ ያለው ተሚዝ ነው التمييز هو الاسم المنصوب المفسر لمن بهم من الذوات እንግዲህ
ተሚዝና ሐል ብዙ መስአላዎች ላይ ይገናኛሉ አንዳንድ መስአላዎች ላይ ይለያያሉ አሁንም ታሪፋቸው ላይ ይገናኛሉ ተሚዝ ሉጋተን መለየት ማለት ነው አንዱ ወምታዝ ለየውማ አዩሃል ሙጅሪሙን ስለዚህ በእስጢላህ ከሆነ ያعرفልን ስም ነው አለ መንሱብ ነው አለ ሙፈሲር ነው አለ እስካሁን ሐል ጋር እየተገናኙ ሐልም ስም ነው ብለናል መንሱብ ነው ብለናል ሙፈሲር ነው ብለናል لمن بهم من الذوات እዚህ ላይ ተለያየ ሐል ሃይአት ነበር ይሄኛው ምን ሆነ للذوات ተሚዝ ንሰብም አለ ሌላ እሱ ግን አሁን ያعرፈ ያለው አንደኛውን የተሚዝን አንደኛውን አይነ نحو قولك تصبب زيد عرقا وتفقع بكر شحما وطاب محمد نفسا واشتريت 20 غلاما ይሄ ነው ተሚዝ الذات ያኛው እዛ ላይ ተሚዝ الذات ሳይሆን ተሚዘል ምንድነው ብለናል የመጀመሪያዎቹ አምስላው ተሚዘል ምንድነው ብለናል النسبه ذاتን አይደለም ያብራራ ያለው የመጀመሪያዎቹ አምስላዎች ምንድነው የሚያብራሩት ንስባውን ይሄኛው اشتريت 20 አልክ አሸባብ 20 ማለት 20 ማለት ነው 20 ምንድነው 20 ልብስ ማለት ይቻላል 20 ኪታብ ሊሆን ይችላል 20 ምንድነው እስሙ ሊሆን ይችላል ግን غلاما ስትል ነዛ የ20 ሙብሃም የነበረውን ዛት غلاما የሚለው አብራራ وملكت 90 አሁንም ሙብሃም ነው ዛቱ نعجة تميزም في بعض احواله ነው የሚሆነው ይባላል መንሱብ የሚሆነው ከል ምንድነው ብለናል ሙሳይ እንዳልነው አንዳንድ ተሚዞች መጅሩር ሆነው የሚመጣሉ ሙዳፍ ኢለይሂ ሆነና 3 دراهم 10 دراهم እየተባለ من 3 الى 10 مجرور ሊሆን ስለሚችል في بعض احواله ልንል እንችላለን اما تصبب زيد عرقا وتفقع بكر شحما وطاب محمد نفسا ይሄ ተሚዘል ምንድነው የሚባለው ንስባ ነው የሚባለው ብለናል እሱ ለብቻው ሁክም አለ አይ وزيد اكرم منك ابا አልክ ዘይድ አክረሙ ሚንከ ካንተ የላቀ ነው በምን በኩል አበን አባቱ ማለት ነው ይሄ ተሚዝ አዛት واجمل منك ولا يكون الا نكره ተሚዝ ደግሞ ምንድን እንጂ አይሆንም አሉ ነኪራ ሊሆን አይችልም ቀድም እንዳልነው ሐል ላይ المفسر لمن بهم من الذوات ስላል ذاتን መፈሰል በነኪራ ስለሚቻል ወደ ማዕሪፋ መሄድ እስራፍ ማረግ ስለሚሆን ነኪራ እንጂ ማዕሪፋ አይሆንም ማዕሪፋ ሆኖ ብታገኝ ይሄ መዝሐብ الجمهور وهو مذهب البصريين ነኪራ እንጂ ማዕሪፋ አይሆንም የሚሉት የበስሪዮች መዝሐብ ነው وعليه الجمهور ኩፍዮች ይቻላል ብለው የሚያመጡት መሐል ሸዋሂዶች አሏቸው والبصريون يؤولون ካሁን በፊት እንዳሳለፍ ነው ማለት ነው አልገብቶበት ተሰምቷል እንደገና ደግሞ ሌላም ሆኖ ስለተሰማ እዛ ላይ ዛኢዳናት ነው የሚሉት ተሚዝ ላይ የገባች አል ምንድነው የምትባለው ዛኢዳ እንደለለች ናት እንደል በስሪይን وهو مذهب الجمهور ብለናል ኩፍዮች ይቻላል ማዕረፉ ይላሉ እነሱ ዘንድ ولا يكون الا بعد تمام الكلام አሁን መቀደም ባልነው ሐል ላይ በተረዳነው መልኩ ከላም ከሞላ በኋላ እንጂ አይሆንም ተሚዝ የሚባለው ነገር ማለት ዑምዳ አይሆንም አሐደ ሩክነል ከላም ሊሆን አይችልም ተሚዝ እንጂ አለዛ መምጣቱ ግድልል ይችላል وباب الاستثناء ቀጥሎ ሙስተትና ነው في بعض حالاته ብለናል منصوب የሚሆነው وحروف الاستثناء 8 ስንት ነው አለ استثناء የሚወጣባቸው ሐርፎች 8 አባባሉ ትክክል አይደለም ግን 8 ነው የምንለው ሐርፍ አይደሉም ሁላቸው ስለዚህ ሐርፍ ስላላደሉ አባባሉ ምን እንላለን وحروف الاستثناء 8 ትክክል አይደለም የሚባለው وادوات الاستثناء 8 ቢል ትክክል ነበር
ሁላቸውም አደዋት الاستثناء ናቸው ግን ሐርፍ አይደሉም ሁላቸው መሐላቸው ሐርፍ አለ ስም አለ ፊዕልም አለ ስለዚህ حروف ብሎ ሁሉንም ማለቱ ትክክል አይደለም ነው طيب وهي إلا حرف بالاتفاق أداة الاستثناء من نلاتها حرف الاستثناء لنلات انشلال إلا وغير وسوى وسوى وسواء سواء إلال وسواء خبر بما هنا يتعاطف صلونا وهي مبتدأ إلا خبر وغير بخبر الناس معطف ስለዚህ غير سوى سوى سواء እነዚህ ደግሞ ምንድናቸው እንላለን ስም ናቸው بالاتفاق ስለዚህ አደዋት الاستثناء ልንላቸው እንችላለን ወይ ደግሞ اسماء الاستثناء ሊባል ይችላል حروف الاستثناء ግን አይባል طيب وخلا وعدا وحاشا እነዚህ ሶስቱ ደግሞ تتردد بين الفعلية والحرفية حاشا حكمات لمن متاو خلام عدام حاشام عشان እንኳን ما ይሏሉ المهم ሶስቱ ما ካልገባችባቸው ፊዕልም ሊሆኑ ይችላሉ ምንም ሊሆኑ ይችላሉ ሸባ حرفም ሊሆኑ ይችላሉ ما ከተቀደመቻቸው ደግሞ يتعين كونها أفعالا ما عدا ما خلا حاشام لا يتقبال لي بميلو السوج ما حاشا قريشا تسمتال شاهد سلال ما حاشا كالك يتعين كون هذه الثلاثة ماذا أفعالا سلز حروف الاستثناء مالته تككل هذا اللي يالنا ولزم كذابها لا قطرس من تنولال تقطرال فالمستثنى بإلا እንደዛ አይነት እንግዲህ ፈሲህያት ይባላል ብለናል በኢላ استثناء የተወጣው በባዕድ حالاته ያልንበትን ምክንያት እዚህ ሊያመጣል ينصب اذا كان الكلام تاما موجبا كلام كإلا بستفيت يتذكروا كلام تام ከሆነ ማለት مستثنى منه تذكروا ከሆነ موجب ማለት نفي ويشبه النفي ያልተቀደመው ከሆነ كإلا በኋላ የሚመጣው ስም مستثنى وحكم ምን ይሆናል واجب النصب من نصب قدلا نحو قام القوم إلا زيدا إيه قام القوم يا شباب تام يتبالو إيه مستثنى منه سلتذكر قام قار القوم تذكر من قالنو كلام تام يالنو لزم موجب يالنو دقمو نفي يالتقدمو نفي يالقبابت نفيን የሚመስል ነገርም አልገባበት እዚህ ሰዓት ላይ በኢላ استثناء ምናወጣው ስም حكሙ ምንድነው واجب النصب وخرج الناس الا عمرا نفس الكلام طيب وان كان الكلام منفيا تاما كلام ደግሞ ከኢላ በፊት ያለው ማለት ነው ታም ነው ማለት مستثنى منه ተذكሯል لكن ምን ሆነ منفي ሆነ مثبت አልሆነም ማለት ነው جاز فيه البدل والنصب على الاستثناء اذا هنا التركيب لاي كإلا بحالا የሚመጣው ስም ሊነصብ ይችላል على انه مستثنى ብለን ወይ ደግሞ ሊረፈዕ ይችላል بدل ሆኖ كما قبل الا ስለዚህ አሁን መንሱብ በሆነበት ሰዓት مستثنى ምንድነው አልን መንሱባት ውስጥ አስገባል مرفوع ከሆነስ አይገባም ስለዚህ في بعض حالاته ያልነው ለዛ ነው نحو مثال ሲያመጣል ما قام القوم ايه كلامه ምን ይባል ነው ما قام القوم ታምነው ታም አይደለም ታምነው لان المستثنى منه ذكر القوم الله لكن ماله تسلطت عليه منافيه ገብታ مثبت አላረገችውም መንፊ ያረገች እዚህ ላይ ከኢላ በኋላ የሚመጣው ስም ሁለት ኢዕራብ ይቻላል ما قام القوم الا زيد والا زيدا
طيب ስለዚህ ኢላ ዘይደን ካልክ ሙስተትና ነው ከላሙ ታም መሆኑን ካየን በነስብ እስትትና እናደርጋለን ነፊ መቀደሙን ካየን ዘይዱን ያለው ከቀውሙ ምን ይሆናል በደል አልቀውሙ ፋኢል አይደለ በደል ይሆናል ከቀውሙ ይላል ይሄ ሁለተኛው ሶስተኛ ወይን ካነ الكلام ناقصا ከላሙ ማሉ ምን ሆነ ناقصا ካለ غير تام ማለት አይደል ናቂስ ማለት تلكايا منفي ነው የሚሆን እንደዛ አይነት ተርኪብ ኢስባት ላይ አይመጣም واضح يا شباب كلام ناقص ነው ካል تلكايا ምን ይሆናል ነፊ የሚለውን አብረን እናስታውሳለን አይገኝም ነው የሚሉት كلام مثبت ሆኖ ናቂስ ሊሆን አይችልም معناه من ስለሚሆን ይበላሻል طيب كان على حسب العوامل الزهلاء استثناء مفرغ يبالال لأن ما قبل إلا تفرغ للعمل فيما بعد إلا إيه من يهونال على حسب العوامل إلا أن دللتش هنا بتقل بلفظ مالتين بمعنى حصر تستقم مالتش بلفظ قل أن دللتش هنال مثال نحو ما قام إلا زيد ما قام إلا زيد لازم أنا فيانات قام فعل ماضي إلا أداة حصر ثلاثنا ذنبله زيد من بلا تعرب الله فاعل لأن قام يحتاج إلى الفاعل مفرغ يتباله استثناء مفرغ ملوت لأن ما قبل إلا تفرغ للعمل فيما بعده وما ضربت إلا زيدا أهون ضربت فعلنا فاعل إلا أداة حصر زيدا ما فعل وما مررت إلا بزيد إلا أداة الحصر بزيد جار مجرور يتعلق بمرر صست حكم أغني إيه سلزه المستثنى في بعد حالاته يعني لزهنه يلالو ليلو والمستثنى بغير وسوى وسوى وسواء مجرور لا غير بغير استثناء تاوته ወይ በሲዋ ወይ በሱዋ ወይ በሰዋ ሶስት ሉጋላት ይያሉና ሲዋ ከሪዳ ሱዋ ከሁዳ ሰዋ ከሰማ በእነሱ استثناء ካወጣ ሁክሙ ምንድነው የሚሆነው መጅሩር غيرنا سوى من يزالو ياخذان حكم المستثنى بإلا مستثنى يوطانو اسم واجب النسب هنا الكال غير لا ينم يسفروس قام القوم غير تام هنا مجب كهنا المستثنى بإلا من دينهم يهونو بلنا واجب النسب طيب قام القوم غير زيد إعرابه واضح ነው ማለቴ ظاهر ነው የሚሆነው አኺሯ ምን ስለሆነ حرف ሰይ ስለሆነ ሲዋና ሱዋ ብለህ ከቀረህ ኢዕራቡ ምንድነው የሚሆነው ተቅዲሪ መቅሱር ስለሚሆን በዚህ ነው የሚለያዩት በኢላ استثناء ያወጣነው ሁክም غيرና ሲዋ ላይ ነው የሚሰፍረው ما قام القوم غير زيد غير زيد ما قام غير زيد ما ضربت غير زيد ما مررت بغير زيد مفرغم كهنا غير لا ينو وقس عليها سوى سواء كهنا مد كارك إعراب ظهران سوى الناس واكل المقدر والمستثنى بخلا وعدا وحاشا من ثلاثنا يا شباب الزلاي غير الناس سوى سواء من الناس بلنا سموج ስለሆኑ إعراب الناس ላይ ነው የሚሆነው ከነሱ በኋላ ያለው ስም ምንድነው የሚሆነው ملازم الجر واضح لا من مستثنى لنا لأن المضاف والمضاف إليه أسلفنا لما لا ينوي مثل مسألة يا شباب من يهونال كالشيء الواحد سلام يهون والمستثنى بخلا وعادة وحاشا يجوز نصبه وجره لمن حروف اللي هون يشلالهم لنا
አፍዓልም ሊሆኑ ይችላሉ ብለናል حروفነታቸውን ከቀደርን ልንጀርብ حرف الجر ሆኖ ማለት ነው من حروف الجر ይቆጠራሉ እነሱ 20 የሚያደርጓሉ ብለናል حروف الجر ሙቀድማዋ መጀመሪያዋ ላይ حروف الجر ስንት አድርገው የሚቆጥራሉ ብለናል 20 ስለዚህ እና አዳና እና ሐሻና خلا ተጨምረው ሌሎችም يجوز نصبه وجره نحو قام القوم خلا زيدا زي ላይ እንግዲህ كلامه ታምም ነው ሙጀብም ነው خلان فعلنا اتكال وسط فاعل مستتر على واجب الاستتار افعال الاستثناء يا شباب فاعلاቸው استتار መሆኑ ምንድነው ነው የሚሉት ግዴታ ነው ማነው هو ነው የሚቀደረው ግን هو መሆኑ ጋር جوازنا واضح وخلا زيد ልትልም ትችላለህ خلا زيدا ቀድም እንዳልነው ነው ወይ وخلا زيد وزيد خلان من ارغنات من حروف الجر وعدا عمرا وعمري وحاشا بكرا وبكري ይሄ ማ ካልገባች ነው ለሶስቱም ነገሮች ላይ ምን ካልሆነ ምን ካልሆነ ነው አይገባ ማ ካልገባ قام القوم ما عدا ካልክስ ማን عدا ላይ ካስገባ እዛ ላይ ነስብ ይግድላል ወንጅራሩን ከደሪድ ይላሉ من الشذوذ بمكان ነው ይላሉ ما خلا زيد قال የሚባለው ምንድነው ብለናል ما خلا زيد ነው ما خلا زيد ካልንስ ይሄ من الشذوذ بمكان ነው የሚሆነው ምክንያቱም ማ ገብታ ሲያበቃ خلان ምን ያረግናት ነው حرف الجر ደግሞ ማ የምትገባበት ከحرف الجر በኋላ ነው እንጂ ከገባች ራሱ ከحرف الجر በፊት ገብታ መምጣቷ ሻዝ ነው አይደለ فبما نقدهم አይደል ምን ቀራው ቁርአን ላይ እባ ላይ አን ላይ ሚን ላይ ማ ትጨመርና አትከለክላቸውም ከመጀረር ብለናል مما خطيئاته عما قليل فبما نقده فبما رحمة من الله ይሄ ምንድነው መጨመሯ የተለመደው ከحرف الجر ምንድነው በኋላ حرف الجر ቀድማ ተጨምራ حرف الجر ጀርሮ መምጣቱ እሱ من الشذوذ بمكان ስለዚህ ማ ከገባች ይነስባሉ የሚለው ነው ይዘን ምን ሻሪዕ الرئيسيው ይሄ ስለሆነ ما خلا ما عدا እነሱ ላይ በእትፋቅ ይገባል ይላሉ አዳና خلا ላይ ማ በእትፋቅ ተገባል حاشان ولا تصحب ما ይላሉ ነው ማለት حاشا ላይ ማ አትገባም حاشا ይባላል من حيث اللغة لكن ما አትገባም ነው የሚሉት ሌሎቹ ደግሞ ما حاشا قريشا ገብታ ተሰምታለች في شعر عربي فصيح ይቻላል የሚሉም አሉ طيب ስለዚህ باب لا اعلم ان لا تنصب النكرات بغير تنوين اذا باشرت النكره ولم تتكرر لا ምትባል لنفي الجنس ያለች እሷ እንደ እነ ተሰራለች ሽሩጦች አሏት እንጂ ይላል አንደኛ መድኹሏ ስሟም ኸበሯም ነኪራ መሆን አለበት ሌላው ፋሲል መግባት የለበትም بينها وبين اسمها ሌላው ደግሞ መደጋገም የለባትም መደጋገም የለባትም ተተደጋገመች መስራቷ ይበጥላል ሚሉም አይጠፉ ግን جائز ይሆናል ነው መስራቷ نحو لا رجل في الدار الك ስለዚህ لا نافيه للجنس تعمل عملين تنصب الاسم وترفع الخبر نلاتال رجل في محل النصب اسمها مبني على الفتح مبني ነው የሚሆነው مضاف ويشبه بالمضاف قال هون في الدار جار مجرور لا ምን ይሆናል خبر ስለዚህ من المنصوبات ምን እናገኘን اسمه للنافيه للجنس فإن لم تباشرها
وجب الرفع نكرايتون قطتا نكرا لاي ካልገባች لا وجب الرفع ونكراو يرفعل نحو لا في الدار رجل واضح قدم من نبر لا رجل في الدار نبر في الدار اسقدم لا في الدار رجل زلاي تلغى وجوبا شرط سلقر رجل مبتدا مؤخر في الدار خبر مقدم لا نفي ብቻ ትመራል ولمعة ችላት ትደገማለች ሁለተኛ መደገሟ ግዴታ ነው لتأكيد النفي لغو መሆኗም ግዴታ ነው طيب فإن تكررت جاز إعمالها وإلغاؤها ነኪራው ራሱ ላይ ገብታ ነበር ጣልቃ አልገባም እሷና ስሟ መካከል ግን ተደጋገመች عدم تكرارها شرط لجواز عملها ስለዚህ አሁን ተተደጋገመች ልታሰራትም ትችላለህ ለغو ልታረጋትም ትችላለህ فإن شئت قلت لا رجل في الدار لا ማንን ነው ያስቀደመው فإن تكررت جاز إعمالها وإلغاؤها ስለዚህ በዚህኛው የጻፈው إلغاؤን ነው ያስቀደመው لا رجل في الدار ولا امرأة نعم إعمال ነው መሆን ያለበት እሱ ነው لا رجل في الدار ولا امرأة وإن شئت قلت لا رجل في الدار ولا امرأة ሁለቱም ይቻላል እንግዲህ ኢዕራብ لا حول ولا قوة ነው እሱ ብዙ ወጅሆች ይቻሉበታል ብለናል ስለዚህ ላ ተተከረረች መስራቷም አለ መስራቷም ይቻላል አለ ባቡል ሙናዳ ሙናዳ ማለት ተጠሪሱል መንሱባት ነው ብለናል المنادى 5 انواع المفرد العلم አንደኛ مفرد العلم ይባላል ያ ዘይድ والنكره المقصوده ለተፈለገ ሰውዬ معين ለሆነ ያ رجل والنكره غير المقصوده يا رجلا اعمى ሰውዬ ወይም የሆነ ሰውዬ ምን ይላል ያ رجلا خذ بيد ማንኛውም ሰው ቢሆን ማለት ነው የፈለገ ሰው የለው ይሄ ነኪራ غير مقصود والمضاف يا رسول الله يا والمشبه بالمضاف معناه بمياز ደግሞ مضافን የመሰለ ያ طالعا جبلا ويا رؤوفا بعباده يا لطيفا بعباده شبيه بالمضاف ነው የሚባለው ብለናል فاما المفرد العالم والنكره المقصوده فيبنيان على الضم السمله على الضم ሳይሆን على ما يرفعان به بالطر ነበረ ይላል ሙሰናውም جمع المذكر السالم من دغبا طيب المهم على الضم يبنالو ይላል من غير تنوين نحو يا زيد ويا رجل نذ ሁለቱ يا زيدنا يا رجل يا شباب كاف الخطاب ይመስላሉ ይላል مفرد በመሆን معرفه በመሆን ስለሚመስሉ ይበናሉ ካፍ الخطاب ደግሞ ሌላን حرف كاف ضمير المخاطب كاف الخطاب መስላ ስለተበነ ሽብህ ሽብህ ሆነው ተበኑ ይላል በሐረካ የሆነው ደግሞ አስሉ ሙዕረብ ነው ማለት ማወቅ ነው ይላል በضማ ብቻ የሆነው ደግሞ እንግዲህ ህክም ያስቀምጣል والثلاثه الباقيه منصوبه لا غير ሶስቱ ሌሎች ማለት ነው مضاف شبيه بالمضاف نكره غير مقصوده ምንድነው የሚሆኑት منصوب على غير يا رسول الله يا طالعا جبلا يا رجلا خذ بيدي እነዚህ ሶስቱ ያችን ያልናትን ካፍ ስለማይመስሉ ነኪራዎች ስለሆኑ ወይም ደግሞ ሙዳፍ በመሆን እነዛን ስለማይመስሉ ሙዕረቦች ናቸውና አንደኛው መንሱባት من المنصوبات ማን ነው منادى ጨረስን እሱ ነው باب المفعول من اجله مفعول من اجله من المنصوبات ነው ብለናል وهو الاسم المنصوب الذي يذكر بيانا لسبب وقوع الفعل ሲعرفው اسم ነው منصوب ነው የተዘከረው ደግሞ فعل ክስተቱ የተከሰተው በትን ምክንያት ለማብራራት የመጣ نحو قولك قام زيد اجلالا لعمرو አልክ يرحمك الله
وقصدتك ابتغاء معروفك ይሄ መፍዑል من اجله ተብሎ ይነሰባል ይላል እንግዲህ የሚነሰብበት የሚጀረርበት ቢላም አውጁሆች ብዙ አሉት المهم من المنصوبات مفعول لاجله ነው ይላል باب المفعول معه مفعول معهم من المنصوبات ነው ይላል وهو الاسم المنصوب الذي يذكر لبيان من فعل معه الفعل مفعول معه ደግሞ ስራው የወደቀበትም አይደል ስራው ለሱ ብሎ የተሰራም አይደል ሐዲስም አይደል ስራው አብሮ እሱ ጋር የተሰራ ማለት ነው نحو قولك جاء الامير والجيش جاء الامير الك فعل النافع والجيش اي مع الجيش سمه هنا اللب لا تنهى عن خلق وتاتي مثله مفعول معه አይባልም يا شباب وتاتي مثله ለምን ምን መሆን አለበት ብለናል ስም መሆን አለበት ስለዚህ ወተአቲ مثله مفعول معه ብለህ ልታርብ አትችልም ስም መሆን ስለሚያስፈልገው طيب ስለዚህ لا تنهى عن خلق الجواز الثمانية والتسعة ብለናል እዛ ውስጥ ነው የሚገባው ወተአቲ طيب واستوى الماء والخشبة وهو مع الخشبة كل هنو ማለት ነው ስለዚህ استوى الماء والخشبة ላይ يتعين نصبه على المفعولية الماء مفعول معه تبلو ينصبال اي بقام مرفعوا والخشبة ምክንያቱም خشبة ማለት እንጨት ሊሆን ይችላል ይሄ ለፍዙ خشبة ማለት እንጨት ማለት ነው ግን የተፈለገው የሆነ ሚዕያር አለው አው የሚታወቅበት ኒል ይሄ አባይ ሚዛን ሚቅያስ አላቸው ራሱ የቻለ እርዝመት አለው ውሃው ቀጥሎ ሄዶ خشباይቱ ጋር ተስተካከለ ማለት ነው የተፈለገው እንጂ خشباው ሙዕወጅ ሆነ አሷም እየተቃናች ውሃውም እየጨመረ ከሁሉም በኩል ፊዕሉ ተገኘ ማለት አይደለም የተፈለገው ስለዚህ جاء الامير والجيش ይቻላል جاء الامير والجيش ይቻላል جاء الامير والجيش مفعول معه ተብሎ መነሰቡም ይቻላል ብዙ አይነቶች ኢራቦች ስላሉት የመጨረሻው مثال ግን استوى الماء والخشبة تعين نصبه على المفعول واما خبر كان واخواتها منصوب ነው ብለናል እሱ واسم ان واخواتها فقد تقدم ذكرهما في المرفوعات استطرادا اسالفن اللهال لا تغفل او لا تغفل اتزنغا ذا استاوس ነው የሚለው وكذلك التوابع فقد تقدمت هناك التوابع منصوباتዎች ላይ ስላለፉልህ እዛው ላይ ሄደ ማየት ትችላለህ መንሱባትን በዚህ ጨረስን ይያለን ከዛ በኋላ ምን ቀረን مرفوعات عين منصوب عين من قرن نسأل الله نعوذ بالله من الخفض خفض ጥሩ አይደለም رفع መቼም ጥሩ ነው በጣም ረፍ የበላይ መሆን ማለት ነው ለዛ ነው ያስቀደም ነስብም لا بأس به خفض ግን نعوذ بالله من الخفض ጥሩ አይደለም ለዚህ ነው ያስጨረሰ የመጨረሻ ላይ ያመጣው طيب باب مخفوضات الاسماء እንደዛው እንዳልነው እንላለን باب الاسماء المخفوض من اضافه الصفه للموصوف المخفوضات ثلاثه اقسام እዚህ ባለው መሰረት እንግዲህ ሙቀድማ የመጀመሪያ ናት ለነው ብለናል ለሶስት ይከፈላሉ ይያለ ነው እሱ ወደ ሁለት ነው የሚሆነው مخفوض بالحرف عند بحرف مخفض الله ومخفوض بالاضافه بايت سببيه كارغن بالاضافه ያለው ትክክል ነው እንላለን بسبب الاضافه የሚጀረር አላሉ عامل مضاف للنار باضافه براሷ ሳይሆን ምናረጋት بسبب الاضافه مخفضال خافض ግን ማን ሊሆን مضاف ሊሆን طيب باضافه ምንም ይላሉ صحيح ስላል አይደለም وتابع للمخفوض ለመخفوض ደግሞ ታቢዕ ይሆናል ማለታቸው መخفوض ቢተበዕያ አለ ማለት ነው የሚያስይዘው ይሄ ስለዚህ ወደፊት እንደምናየው መخفوضات ሁለት ብቻ ነው ወይ በሐርፍ ወይ በሙዳፍ التابع مخفوض بما خفض به متبوعه ነው ምን ታቢዕ የሚخفضው يا شباب متبوعን በخفضው ነው የሚخفضው مخفوض متبوع بحرف ከሆነ تابعون بزاو بحرف تبعا للمخفوض بمضاف كهنم تابعوا بمن يخفضال بمضاف بما خفض به أو خفض به المتبوع فأما المخفوض بالحرف
بحرف مخفضه إلى فهو ما يخفض لا متأله لطول العهد بها نوم من الزلاء مكنات سيقربوا يا شباب حروف الجر مجمرة مقدمة يتلايت متاستاوسوا كهنا ذكرناتا فالاسم يعرف بالخفض والتنوين ودخول الألف واللام وحروف الخفض وهي من إلى آخره 9 أحرف ذكرنا ذلك أهون من نسنو لدقنا ليش لطول العهد بها حاصلوا بزو بزا كذا ودي سنت حكم وجايه يا إعراب حكم يمنامن سلازي يدقما فهو ما يخفض بمن مخفضنا على من انجدي وإلى من مخفض وعن بعن معناዎቹን እንግዲህ አስላስላቸውን ذكرنا ለዛለ وعلى وفي በእነዚህ ሁሉ ورب والباء والكاف واللام وحروف القسم فحروف القسم مخفض ሌላ معنى زائد ስላለ وهي الواو والباء والتاء وبواو رب ይሄን ዛላለም ጨመረልና رب ተጥላ بواو مجرر على بواو رب إلى وبمذ ومنذ النزهم من حروف الخفض ونال مذنا منذ طيب وأما ما يخفض بالإضافة بإضافة دقم مخفض ولا بسبب الإضافة فنحو قولك غلام زيد جاء غلام زيد إيه جاء فعل ماض غلام فاعل غلام مضاف زيد مضاف إليه والمضاف إليه مجرور بالمضاف نلال زيد مجرر وغلام راسنا عندنا تدقم لا إضافة وانات مدام المعنوي كتجردنا كابتداء لا يثبتونه إضافة وانات من الصوت دقم الجمهور للنحاة ليس لهم عامل معنوي إلا التجرد في المضارع والابتداء في المبتدا ስለዚህ ያን ማስበት ስለሚያስይዝ ሙዳፍ ነው እንላለን አንዳንዶቹ ደግሞ ያው የተቀደረው حرف ነው የሚጀረረው የሚሏሉ ወላሙ ዘይዲን ወላሙ ለዘይዲን ነበረ ኪላሚቱ ተጥላ ጀሩ አቀርቶ ነው ይላሉ حرف الجر ደግሞ ተጥሎ ስራው መቅረቱ መዝሐብ ኩፊ ነው ተብሏል ضعيف وهو على قسمين ሶስተኛውን እየጣሉ ነው ሶስት ነው እሳቸው ሙዳፍ ለሁለት ይከፈላል ما يقدر باللام بلا من مقدر الله وما يقدر بمن مقدر الله فالذي يقدر باللام نحو غلام زيد يعني مضاف إليه مضاف بملك كهنة بمعنى المندن والنار له بمعنى الله طيب والذي يقدر بمن نحو ثوب خز مضافنا مضاف إليه دقم عنده تعنده جزء كهنا كفره كهنا بمعنى من النار قال لن إلى ضابط الرزان ثوب خز وباب ساجد وخاتم حديد النزه بمعنى المندن هنا له بمعنى بمعنى من التبعيدية بمعنى فين توت بزوجه أذكرتم ميلاد والصحيح إثباته ثلاثبت ሶስተኛ بمعنى في ይሆናል بمعنى في የዚህ ደግሞ ضابط مضاف إليه لمضاف ظرف የሚሆነው ከሆነ ልብ በሉ ያ ሸባብ مضاف إليه لمضاف من መሆን አለበት ظرف مضاف مظروف ሆኖ مضاف إليه ظرف የሚሆን ከሆነ إضافه بمعنى ምንድነው في ቁርአንም ላይ ያለ ነው የሚሉት بل مكر الليل بل سبأنا ما الله ነው مكر الليل የሚላቸው بل مكر الليل مكر مضاف ነው الليل ምንድነው مضاف إليه ስለዚህ مكر የሚገኘው ምን ውስጥ ነው مضاف مظروف ነው مضاف إليه ظرف ነው ليل ነው ያ ሸባብ ሰው እንዳያቸው መክራቸው ليل ነው والنهار ይላል አንዳንድ ጊዜ ነሃርም ያረጉ ይችላሉ ላባሰ
ሌላው ከቀውልህም في عثمان رضي الله عنه شهيد الدار شهيد الدار ይባላሉ ዑስማን رضي الله عنه ስለዚህ አሁንም ይሄ ሸሂድ ያለው መዝሩፍ ነው አዳር ያለው ምንድነው ظرف اضافه بمعنى من ይሆናል بمعنى في طيب ሌላስ መጨረሻስ እንዘክርና ጨርሳለን ሙቀድማችን يوشك أن يضرب الناس أكباد الإبل فلا يجدون عالما أعلم من عالم المدينة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم حديث صحيح تبرر سويت جمل قلبه عالم في اللقاء آخر الزمان ويم كساتشوني كمتكو بحالا بميمتاو كفلتم جمل قلبه يجمل كبدا مالتي قبتو نو يكولكلواچوال ይላሉ እግራቸውን በውስጥ አስገብተው ግመሉ እና علم ፍለጋ ሊሄዱ ይቀርባሉ መዲና ካለው የበለጠ ዓሊም ግን አያገኙም ብለዋል ይባላል ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም وفي ذلك منقب عظيمه للامام مالك رحمه الله امام دار الهجره እሳቸው ናቸው መዲና ላይ ሹህራ ያገኙት ኢማም የእሳቸው ወደሳቸው ጥቆማ ነው ዓለምን ዓለም ንቡዋ ይባላል እኛ መሐለ ሸሂዳችን ነህው እየቀራን ስለሆነ فلا يجدان عالما اعلم من عالم المدينه ይሄ ዓሊም ያለው ወደ መዲና ተጠግቷል ኢዳፋው ምንድነው بمعنى في ነው እንግዲህ ኢዳፋ ለፍዚያናት ሚሉ ይኖራሉ አልሙሂም ይሄ ዓሊም ያለው መዝሩፍ ነው አልመዲና ያለችው ظرف ስለሆነች ለዓሊሙ مضاف اليه ظرف مضاف مظروف የሚሆን ከሆነ بمعنى في ይሰብታል ሶስት እንጂ ሁለት አይነት ብቻ አይደለም ወደሚለው ሚለውን እንይዛለን والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم على نبينا محمد وعلى اله وصحبه ترتاحون قليلا